بلوچستان اکیڈمی تربتا کی چے لفظاں کی سیاسی چاگردی و ای دیگے تکا سیادی داروں کی زبان دوست راشونانی دیوانے پروفیسر گنی پروازی پاگوا جیا برجم دارک بود. ای دیوانے مستر مول و مراد ہمیشت کہ بلوچستانہ ماتی زبان بلوچی براوی پشتوارا ما وانک جہاں وانینک بھی و ارچ اسکول کالج و یونیورسٹیا ای دیگے سرکاری کارگساں پا ملازمتا بلوچی پوسٹ جوڑ کنک بھی راشونا دیوانہ گپ کنانا لوٹ کت کہ اقوام متحدہ چارٹر و انسانی حقانی لوٹانی ردا ارچ راج یہ ماتی زبانا آہاں وانے نگے اک دیک بھی دیوانے گڑ سرا ماتی زبانانی دیمروی مجلس نامہ یک ٹولی دارک بود. ای ٹولی سروک پروفیسر گپوشاد نامنک بود. کمیٹی باز گلزار گچکی فضل بلوچ و الطاف بلوچ دارک بودتا. ای کمیٹی امی زودتا ضلع گوادر و پنجگورے لفظاں کی سیاسی چاگردی رشونگوں دیوان ٹینیت و بلوچی دیمروی یاترا گامگی جاں بندات کن. ماجد سمد وائش نیوز تربت کیچ.